أي امرأة يطلبها زوجها لفراشه فتأبى عليه وما ترقدش معاه، يا العجايز اللي ما كنتش ترقدوا مع الشيوخة، اسمع، باتت تلعنها الملائكة حتى تصبح. اسمع اسمع. ثم قال النبي: ولو دعاها أجابته ولو كانت على قتب. ما معنى القتب؟ القتب هو الرحل الصغير الذي يوضع على ظهر البعير. راجلك يقول لك ارواحي ولو كنت راكبه فوق جمل، فوق سرج صغير فوق الجمل. وهذا السرج الصغير ضرب به الرسول المثال، لان السرج لما تديره فوق الجمل ويكون صغير يطيح، يعني تخافي تطيحي، معليش قول له ارواح ارواح دي حقك. انت راكده في الشمال وهو في الجنوب. انت راكده في تلمسان وهو في تبسه. صلي ولا قومي ولا قراي ولا. قال لك النبي صلى الله عليه وسلم.